ناظرين اوهان ڏسي رهيا آهيو خبرچار نيوز ۽ آئون آهيان عائشه حيدر شهدادپور رپورٽ ساجن جاني جي مطابق ڪجهه ڏينهن اڳ مبينا خودڪشي ڪندڙ پورهيت پريتم داس جي والدين جو پريس ڪلب شهدادپور آڏو احتجاجي مظاهرو ڌرڻو نعريبازي روڊ بلاڪ ٽريفڪ معطل ڪندي مقتول جي پيء مجنو ماء اڻڇي ڀيل صحافين کي ٻڌايو ته منهنجي ڇا مسئلو ٿيو آهي؟ مسئلو منهنجو آهي ته اڄ کان چار ڏينهن اڳ منڊي ۾ منهنجي پٽ کي پريتم نالي قتل ڪري ۽ لاش جيڪو آهي ته ٽنگي ڇڏي جنهن جا پير زمين سان لڳل آهن جنهن جي سائين مووي پوليس به ڀري آهي اسان به ڀري آهي اسان کي اطلاع اٺين کان نوين بجي ڏنو آهي ته تنهنجو پٽ ڦاسي کاڌي آهي جيڏي مهل اسان سرزمين تي آياسين ته اسان کان اڳي پوليس بيٺي هئي ۽ هن ڇوڪري جا زرينا جا مائٽ بيٺا هيا تن چيو ته خودڪشي ڪئي آهي اسان روئي پٽ تي ڪري بيهوش ٿياسين جڏهن پنهنجو پاڻ سنڀالي وري سڌا ٿياسين ته لاش جا پير زمين سان لڳا پيا آهن جنهن جو هي توهان ثبوت ڏسو جنهن جون موويون ڀريل آهن پوليس اسان کي ۽ نديم منشي چئي ته توهان سان ناانصافي ٿي آهي هي جنهن کي مٽر ٿيل آهي صرف ٽنگيو ويو آهي ٽنگڻ جو بهاني سان اسان کي جو پوسٽ مارٽم ڪرايو تنهنجو هر مسئلو پورو ڪنداسين هر جيئن توهان چوندو اسان غريبن سان مدد ڪنداسين اڄ مدد جي جڳهه تي نه ايف I R ڪٽي وئي آ نه اين سي ڪٽي وئي آ هن سان گڏ جيڪي ٻه ماڻهو ٽي گرفتار ڪيا هو ڇڏي ڏنا آهن ۽ زرينا مائي هن جي پريتم جي گهر واري هن قتل ڪرايا آهن ۽ قتل ڪندڙ ٻيا به گڏ ان مائي سان اهي ظاهر ڪري ڏي ڇو نه ٿو پريتم جي مائي کي سٽڪو لڳي ته هي خون ڪيئن ٿيو آهي زال مڙس ٻه گهر ۾ رهندا هي ٽي ننڍڙا ٻار هن جا جيڪي گڏ رهندا هن ٻارن معصومن کي ڪهڙي شهدادپور خبر پوليس ماڻهو ٻڌا آهن؟ پوليس ماڻهو ٻڌا سڀ ڇڏي ڏنا بابا صرف چون ٿا هنن پوليس جو چوڻ ته مائي اسان جي ڪسٽڊي ۾ آهي اها ته الله کي خبر آهي هيترو اسان سان ظلم ٿيو آهي ٿي سگهي ٿو ٿي سگهي ٿو ته ميڊيڪل رپورٽ ۾ ڪٿي بدلي نه ڪري ڇڏين بابا مون سان ظلم ٿي ويندو. توهان جو ڇا مطالبو آهي؟ منهنجو مطالبو آهي ته مون کي حق کپي منهنجي پٽ جا قاتل گرفتار کپي گرفتار ڪري مون کي حق کپي منهنجا پٽ جا قاتل ظاهر ڪري. نالو ڇا آهي تنهنجو؟ منهنجو نالو عرسي آهي. ڇا مسئلو ٿيو؟ منهنجي پٽ کي ماري ڇڏيو آهي ان جو حق کپي اسان کي ان جو ڪائي ڪنهن ماريو تنهنجي پٽ کي؟ منهنجي زرينا آهي نالو منهنجي نونهن جو اسان کي حق کپي اسان کي قاتل ظاهر ڪري ڏي اسان جا منهنجي ٻچي سان ظلم ٿي ويو آهي منهنجي ٻچي سان قهر ٿي ويو آهي. ولد مجنو جي ڇا مسئلو ٿيو تان منهنجو ڀاء آئون چار پنج ڏينهن ٿي ويا آهن ڊيلي ايس ٿاڻي تي وڃان ٿو هڪ کان ٽي چار چڪر ڪڏهن به ايس ايڇ او مونکي مليو ڪونهي ايس ايڇ او اڄ ڪراچي ويو آهي حيدرآباد ويو آهي ڪيڏي مهل سکر ڪل مان ايس ايڇ اي کي فون مان پاڻ ڪيو آهي چيو آئون هتي ويٺو آهيان صادق آباد ويٺو آهيان پنجين بجي ملان ٿو پنجين بجي ويس ته ڇهه بجي ملان ٿو ڇهه بجي ٽي اڄ پنجون ڏينهن آهي مونکي ايس ايڇ او ڪونه ٿو ملي پوليس وارو آ مان خود پوليس وارو آهيان مونکي مونکي انصاف نٿو ملي ته ٻين کي ڇا انصاف ملندو اسان کي اها ئي اپيل آهي ته منهنجي ڀاء جا قاتل ظاهر ڪيو زرينا منهنجي زرينا منهنجي ڀاڀي آهي قاتل آهي باقاعده جيڪا توهان ته منهنجي پٽ پريتم داس کي سندس زال زرينا قتل ڪيو آهي، هنن الزام هنيو ته منهنجي پٽ کي زال سازش ڪري قتل ڪيو آهي، چار ڏينهن گذرڻ باوجود پوليس اسان جو ڪيس وٺڻ لاء تيار ناهي ۽ اسان جو ڪيس ٻوڙڻ ٿا چاهين ۽ اسان کي چڪر پيا ڪٽايا وڃن، هنن گهر ڪئي ته ملوث جوابدارن کي گرفتار ڪري واقعي جي جاچ ڪرائي ملوث جوابدارن کي سزا ڏئي انصاف ڪيو وڃي. ناظرين ڏسندا رهو خبرچار نيوز ۽ پڙهندا رهو خبرچار اخبار.